بۈگۈنكى سىلەرگە، ھۆرمەتلىك ۋەتەنداش، 2022-يىل 11-ئاينىڭ 25-كۈنى، ۋەتەندىشىم. ئەندىكى ماۋزۇ، ھېلىقى يېڭىدىن كەلگەن خەۋەرلەرنى بېشىدا سىلەرگە ئېيتىپ بەردىم، ۋەتەندىشىم. ئەندى بۇ ماۋزۇ تۈنۈگۈن ئاخشام كەلگەن ماۋزۇدى. ماۋزۇ مۇنداق. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئائىلە تۇرالغۇ بىناغا ئوت كەتتى. ئالاقىدار تەرەپلەرنىڭ قۇتقۇزۇش ھەرىكىتىنىڭ كېچىككەنلىكىدىن ئاھالىلەر گۇمانلاندى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 24-كۈنى بۈيۈك ھىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 11-ئاينىڭ 24-كۈنى شىنجاڭ مۇستەملىكە ئۇيغۇرىستان ئۈرۈمچىدە بىر ئېگىز تۇرالغۇ بىناغا ئوت كەتتى. ئوت 3 سائەت كۆيدى، 10 نەپەر ئادەم ھاياتىدىن ئايرىلدى. يۇقىرىدا يېڭى كەلگەن خەۋەردە 44 نەپەر ئۇيغۇر. كىشىلەر ئوت ئۆچۈرگۈچىلەرنىڭ كېچىككەنلىكىدىن گۇمان قىلىشتى. 3 سائەتكىچە نېمە ئىش قىلدىڭ؟ خۇددى شاۋگۈەن ئويۇنچۇق زاۋۇتىدا ساقچىلار كېچىككەندەك، بۇدا بۇ ئوت ئاپىتىدىمۇ ئۈرۈمچىدە ئوت ئۆچۈرۈش ئەترىتىمۇ كېچىككەن گەپ، ۋەتەنداش. 3 سائەتكىچە نېمە ئىش قىلدىڭ؟ بۇنچىۋالا ئادەم كۆيۈپ كەتتى، يەر ئاستى بىلەن قاچىدىغان يولنى. يولچۇ، قېنى بۇ يول؟ 25-كۈنى مەركىزىي تېلېۋىزىيە ئىستانسىسى مۇنداق كۆرسەتتى، خىتاينىڭ 24-كۈنى كەچ سائەت 7دىن 49 مىنۇت ئۆتكەندە، شىنجاڭ مۇستەملىكە ئۇيغۇرىستان ئۈرۈمچى شەھىرى جىشاڭۋەن، بۇ يېڭى قويغان ئىسىم ئىكەن، خىتاينىڭ قەيەر ئىكەنلىكىنى بىلمىدىم. ھازىر بىرەيلەن بۇ بىنانى شامالباغ دەيدۇ، يەنە بىرەيلەن بۇ بىنا ئۈرۈمچى شەھىرى بۇلاق بېشىدا دەپ شۇنداق دېيىشتى. رايونى ئېگىز بىر تۇرالغۇ بىنا ئوت ئاپىتى يۈز بەردى. 10 نەپەر ئادەم قۇتقۇزۇش ئۈنۈم بەرمەي ئۆلۈپ كەتتى. توققۇز نەپەر كىشى زەھەر سۈمۈرۈۋېلىپ، ئۆپكىسى يارىلاندى. تاكى سائەت 10دىن 35 مىنۇت ئۆتكەندە ئوت ئۆچۈرۈلدى. ئوت كەتكەن ئورۇن 15-قەۋەت ئىدى. ئوت يالقۇنى 17-قەۋەتكە تۇتاشتى. ئىس-تۈتەكنىڭ تارقىلىشى 21-قەۋەتكە يەتتى. دەسلەپكى تەكشۈرۈشلەر ئاساسلانغاندا، توك ئىشلىتىش چاتىقىدىن كېلىپ چىققان ھادىسە دەپ قارالدى. بىز ئەمدى يۇقىرىقى پاكىتلاردا بۇنداق ھادىسە دەپ قارىمايمىز. ما شىڭرۇي مەخسۇس ئورۇنلاشتۇرغان ھادىسە. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. جىشاڭۋەن رايونى يۇقۇملۇق ۋىرۇس خەتەرلىك رايون ئىدى. بۇ يالغان، ئۇيغۇرلار ئارىسىدا كېسەل يوق. ئولتۇراقلاشقان ئاھالىلەر يەرگە چۈشۈپ پائالىيەت قىلالايتتى. بۇمۇ يالغان. كىشىلەر بۇ خەۋەردىن گۇمانلىنىپ، خەتەرلىك رايون دېگەن سۆزگە ئىشەنمىدى. نېمىشقا خەۋەردە ئوت ئۆچۈرۈش ئەترىتىنىڭ ئوت ئاپىتى يۈز بەرگەن رايونغا كېچىكىپ كەلگەنلىكىنى تىلغا ئالمايدۇ، دېيىشتى. ئوت ئۆچۈرۈش ماشىنىسى يېتىپ كەلگەندە، سىلەر رېشاتكىلارنى ئېچىپ، ئېتىپ، يول ئېچىپ بەرمىدىڭلارغۇ؟ سىلەر رېشاتكىلارنى ئېچىپ، يول ئېچىپ بەرمىدىڭلارغۇ، دېيىشتى تور بەت ئابونېنتلىرى. ئۇقتۇرۇشتا كۆرسىتىلگەن يۇقۇملۇق خەتەرلىك رايوننىڭ ئوت كېتىش بىلەن نېمە ئالاقىسى بار؟ نېمىشقا ئاساسىي قاتلامدىكىلەر مۇشۇنداق زىددىيەت پەيدا قىلىدۇ؟ كۆردىڭىزمۇ، ما خەۋەردە ئۇيغۇر بىلەن خىتاي ئوتتۇرىسىدا زىددىيەت سېلىۋاتسا، نېمە ئۈچۈن زىددىيەت پەيدا قىلىدۇ؟ نېمىشقا بۇنداق ئەبەدىي قارىمۇقارشى مۇناسىۋەت پەيدا قىلىدۇ؟ بىنادىن چۈشۈپ پائالىيەت قىلالايدۇ دېيىلدى خەۋەردە. پائالىيەت قىلىش دائىرىسى زادى قانچىلىك؟ نېمىشقا تىلغا ئېلىنمايدۇ؟ ھەر كۈنى 3 سائەت دائىرىسىدە چەكلەنگەن پائالىيەت. كۆپ چېكىت. 3 سائەت ئىچىدە نېمە ئىش قىلغىلى بولىدۇ؟